سوچان ٿو هو ڇا سوچيندي. سوچان ٿو هو ڇا سوچيندي، جنهن پل بلڪل هيڪل هوندي، ڪمري جي کڙڪي کوليندي، چنڊ چتائي تڙپي پوندي، جگنو جگنو تارا ڏسندي. ويراني ۾ ويڙهيل رستا، ننڊ اکين سان ويهي ڏسندي، ڇا هو تنهن پل سڏڪي پوندي؟ يا ڪو اهڙو نغمو چوندي، جنهن سان هن کي آٿت ملندي. سوچان ٿو هو ڇا سوچيندي، جنهن پل بلڪل هيڪل هوندي. يا پنهنجي الماڙي کولي ڪپڙا ڏسندي وکري ويندي. آئيني کي صاف ڪندي ۽ چهري کي مرجهايل چوندي، ڪمري ۾ ايندي ۽ ويندي، سرد هوا سان دل وندرائي، ٻيهر پنهنجي فون کي کڻندي، نياپا پڙهندي، چڙندي پوندي. فون کي اڇلي ليٽي پوندي يا ڪنهن ڳالهه تي مرڪي پوندي. سوچان ٿو هو ڇا سوچيندي، جنهن پل بلڪل هيڪل هوندي. يا پنهنجي ٻانهن کي ڏسندي، جيڪي خالي خالي هونديون. يا پنهنجون ريکائون ڏسندي، جيڪي منجهڙيل منجهڙيل هونديون. يا ڪو ڪورو ڪاغذ کڻندي، جنهن تي ويهي ليڪا ڪڍندي، ان تي پنهنجا سپنا لکندي. يا ڪي پنهنجون يادون لکندي، يا ڪي ڳالهيون ٻولهيون ساري لڇندي منهنجون راهون ڏسندي، سوچان ٿو هو ڇا سوچيندي، جنهن پل بلڪل هيڪل هوندي. سوچان ٿو هو ڇا سوچيندي.